اللہ سئیاں تیݙے حکم نال، چلو پہلے آلے روزے رکھیندے ریہے، اساں وی رکھیندوں، لیکن کریما اے روزے رکھویندا کیوں ہئیں؟ فرمائنے، لعلکم تتقون، ہیں واسطے روزے رکھویندا، تہاں متقی بݨ ونڄو، رب کنوں ݙرݨ آلے بݨ ونڄو۔ مالک الملکا، ݙردے تاں پہلے وی ہوں، فرمائنے اڳے چھڑا منہ کنوں اکھیندو، ہیں مہینے وچ ݙر پورا رکھیندو۔ ایمان نال آکھو ہاں، سچی ڳالھ ہے یا کائنا سئیں؟ او یارو، جیڑھے ویلے عصر امدی ہے، تریہہ وی لڳدی ہے، بکھ وی لڳدی ہے، لیکن روزے دار کنوں پچھ یارا، کلہا تیݙا مکان ہے، اوڈھر سارا جہان ہے، موجود کھاوݨ پیوݨ دا سامان ہے۔ وے پاݨی پیندا کیوں نبھی، کھاݨے کھمدا کیوں نبھی، کون تیکوں ݙیکھݨ آلا ہے؟ لکیا ہویا تیݙا مکان ہے، اوڈھر سارا جہان ہے۔ آہدے تیݙی خاطر روزہ رکھیم، میکوں ݙیکھݨ آلا رب رحمان۔ یارو ایمان نال آکھو ہاں، جیڑھا کریم خدا ماہ رمضان اچ نگاہ رکھیندے، 11 مہینے وی ہوندی نگاہ بندے تے ہوندی ہے یا کائنا؟ تے جݙاں پتہ لڳ ونڄے جو جیندا پاݨی پیا لڑھینداں، اے جیندے کمان دا ڳنڈھا سر تے پیا رکھینداں، اے جیندا حق پیا مرینداں، یا جیندی کوئی چیز تے غلط پیا تولینداں، یار او تاں کائنی ݙیہدا کھڑا تے جئیں جھلیے او تاں ݙیہدا کھڑے۔ ایمان نال آکھاں، جݙاں یقین تھی ونڄے جو میں جتھ ہوواں، میݙا خدا میکوں ہر ویلے ݙیکھݨ آلا ہے، ولا ای کہیں بندے کنوں گناہ تھیسے بھلا؟ قرآن شریف دے وچ سیدنا یوسف علیہ السلام دا قصہ موجود ہے جو بی بی زلیخا جݙاں یوسف نبی نال محبت لئی ہئی، جتنی گناہ والے پاسے ݙے ڳئی ہئی، اللہ ہر معاملے وچ نبی دی حفاظت فرمائی ہئی۔ ول اوں اٹکل ایہا بݨائی ہئی، 7 کوہ ݙسرویندی ہے، ہک کمرے وچ ٻیا، ٻئے وچ ٻیا، ٻئے وچ ٻیا۔ فرمائنے ستویں کمرے وچ ویندی ہے، ہر در کوں تالا لویندی ہے۔ جݙاں آخری کمرے وچ یوسف نبی کوں نیندی ہے، ہک بت رکھیا، اوندے منہ تے کپڑا پئی ولھیٹیندی ہے۔ حضرت یوسف نبی وی ݙیہدے ٻیٹھن۔ جݙاں او بت کوں لکا تے آئی ہے، آہدی ہݨ کوئی کائنی، میݙے قریب آ ونڄو۔ آپ ݙٹھے منہ ݙے۔ فرمائنے زلیخا، اے ستویں کمرے وچ آ کھڑی، ہر دروازے کوں تالا لوا کھڑی، اے کون ہے جیندے منہ تے کپڑا پوا کھڑی؟ آکھیے سئیاں، اے میݙا خدا ہے، میکوں امدا ایں کنوں حیا ہے۔ نیر لڑھ ڳن یوسف نبی دے، فرمائنے کملی، توں کوڑے خدا کنوں حیا کریں، میں سچے خدا کنوں حیا نہ کراں؟ او تیݙا خدا تاں او ہے، ہک کپڑا اکھیں دے سامݨے آوس، ککھ نسی نظردا۔ جیڑھا میݙا عرشیں والا خدا ہے، اونکوں تحت الثریٰ وی نظردے، عرش علیٰ وی نظردے۔ تے جݙاں رب ہر پاسے نگاہ کوں ٹکاوے، اوندا بندہ کݙاں گناہ دے نیڑے آوے۔ جݙاں یوسف نبی رب دے خوف کنوں دھوکڑی لئی ہئی، رب رحمت چا وسائی ہئی، سارے دروازے کھلدے ڳئے ہن، جتنی تالے ہن ترٹدے ڳئے ہن۔ فرمائے ہیں واسطے روزے رکھوائے، تہاں متقی بݨ ونڄو، پرہیزگار بݨ ونڄو، رب کنوں ݙرݨ آلے بݨ ونڄو۔ او جݙاں 30 ݙیہاڑے تہاں حلال چیزیں کنوں کنوں نفرت کرݨی ہے، ول باقی مہینے وچ دل تہاݙی رب کنوں ݙرݨی ہے۔ جݙاں رب دا خوف دل وچ پا ٻہسو، اپݨے آپ کوں متقی بݨا ٻہسو۔